ہے ماما؟ دادا کیا حال ہے؟ ٹھیک ہیوے، تکڑے ہیوے؟ بڑے زور دا، پرائے پیسے دے، چاچا کلیم انہاں دا خرچہ ہے۔ چاچا کیا حال ہے؟ ٹھیک ہیوے، تکڑے؟ I am fine. سنگت ݙیکھو، بس دل لا تے بس۔ میݙے سنگت بہت جو پاݨی گردا کھڑے، پیسے کائنی، پر مجبوری ہے۔ مشتاق پکوان سینٹر، سارے بھرا آسو، محبتاں ونڈیسو، بقایا سنگت اساں وی۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہیوے، تکڑے ہیوے، طبیعت صحت ٹھیک؟ امید ہے کہ سارے بھرا ترتیب وچ ہوسن، چس وچ ہوسن، ماحول وچ ہوسن۔ سنگت تساں آہدے پئے ہو، اے جوان تیار تھی کے کتھاں ویندا پئے؟ سنگت او تساں ویڈیو کوں شیئر کر گھنو، جیں چینل حال تک ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنو۔ اڄ دا ولاگ مزیدار تھیوݨ والے۔ سنگت نال نال رہسو، اتھائیں پہنچ کے اساں ݙسیندے ہیں تہاکوں اساں کتھاں ویندے پئے ہیں۔ گودا کلیم اللہ نال ہے، ثناء اللہ خان نال ہے، تے اندروں ٻیا مارکا ٻیٹھے، بھلا اڳوں فین آئے کھڑے، انہاں کوں ملدے ہیں۔ بقایا سنگت جتھاں ڄلدے پئے ہیں، تساں ویڈیو ݙیکھو ٻیٹھے، بعد ݙسیسوں تہاکوں۔ بقایا سنگت تساں تیار ہوسو تو جوان حالی تک سب ݙسیا نہیں۔ میں کتھاں آ ڳیا سنگت تہاکوں ݙسیندا پیا۔ کتھاں جیڑھی جگہ تے آ ڳیا جتھاں تہاکوں انتظار ہے، جوان کتھاں ویندا پئے۔ او جاہ تے پہنچ ڳیا، تہاکوں ݙکھیندا پیا۔ سنگت آواز تاں تہاکوں سݨیندا پیا ہوسی۔ تیاری کر سنگت ݙکھیندا پیا، ݙیکھ لو۔ اے ݙیکھو سنگت، ماحول ݙیکھو، وی آئی پی زبردست ماحول ہے۔ میلے تے آ ڳیا سنگت، میلہ ہے۔ سامݨے ݙیکھ گھنو، ایکوں آہدن سنگت خسرے۔ اے ݙیکھ گھنو سنگت۔ بقایا سنگت ثناء اللہ خان نال ہے میݙے، گودا کلیم اللہ نال ہے۔ اڄ دا ولاگ مزیدار تھیوݨ والا سنگت۔ تے حالی تک ساݙے چینل کوں نویں بندے ہیں، سبسکرائب کر گھنو۔ ماحول ݙیکھ گھنو سنگت۔ سنگت جیڑھا وی خسرے دا محبتی ہے، خسرے دا محبتی۔ اے خسرے دا محبتی ہے، خسرے ݙیندا کھڑے سنگت۔ جیڑھا بندہ خسرے دا محبتی ہے، خسرے ݙکھیندا پیا۔ بقایا سنگت ساݙے کولوں اے نظامی آندا پئے، ٻاہر وی ڈھیر سارے بندے ہن، سنگت کولوں پچھدے ہیں جو کیا آہدن۔ سنگت بورڈ چیک کر کے نا ݙیکھو، اے نظامی اور فیضو آندے پئے۔ گودا اے کݙاں آوݨے نے؟ اڄ شام کوں کتنی وڄے؟ کتنی وڄے؟ ہیں؟ رات دے 2 وڄے؟ 8-9 وڄے۔ سنگت 8-9 وڄے نظامی دا شو تہاکوں ݙکھیسوں۔ اڄ دا ولاگ سنگت مزیدار تھیوݨ والا ہے۔ وݙی آتی ماما، وݙی آتی، وݙی آتی، وݙی آتی۔ سنگت جوان خسرے مسرے ݙیکھ، ماحول وی آئی پی ہے، سارے پاسے ماحول زبردست ہے۔ جوان سنگت خسرے کوں ݙیندا ہی، خسرے کوں 1000 روپیہ ݙے کے ولا انہاں کولوں کھس گھندا، انہاں کم چیک کرو سنگت۔ جیڑھا خراب ہے، ݙو نمبر بندہ ہے۔ بقایا سنگت ماحول وی آئی پی میلے دا، میکوں ہک چاچا مل ڳئے، تے ٻہوں ہی اچھا بندہ ہے، محبت والا بندہ ہے۔ اوکوں شوق ہے مچھیں دا۔ سنگت تہاکوں چاچا ملویندے ہیں، چاچے کے مشورہ گھندے ہیں، شوق ہے، کیا ترتیب ہے۔ چاچا کیا حال ہے؟ ٹھیک ہیوے، تکڑے ہیوے، طبیعت صحت ٹھیک ہے؟ چاچو اے تہاکوں مچھیں دا شوق ہے، کیا ہے؟ ایویں بالکل صحیح ڳالھ ہے، شوق ہے تہاکوں؟ اچھا، اے 2000 کتنی اچ رکھوایا ہنے؟ 8 سال دا مچھیں دا شوق ہے۔ کلیم اللہ چاچے دے کم چیک کرا، گودا کیا حال ہے؟ سنگت، چاچا 8 سال دا ہی، چاچے کوں مچھیں دا شوق ہے۔ چاچے دا مچھاں ݙیکھو، وی آئی پی مچھاں ہن۔ آخری سرائیکی کلچر ہے، جیڑھا سرائیکی کلچر دا پرائیڈ جوان ہے چاچا۔ جی ہاں، تونسہ شریف، تونسہ۔ ٹھیک ہے، محبت ہے، تونسے چکر لاؤ۔ تونسے دا ہے؟ وݙی آتی چاچا، وݙی آتی، اپݨے علاقے دا ہے۔ بقایا سنگت ماحول ݙیکھو، مٹھائی، وی آئی پی زبردست۔ کیا حال ہے گودا؟ ٹھیک ہے، تکڑا ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ انجوائے کرݨا وے، چس چڑھا وے۔ وݙی آتی۔ سنگت ماحول چیک کر گھنو، ثناء اللہ خان۔ ماحول سنگت ݙیکھو، میلے دا رونقاں ݙیکھو۔ نہیں زیادہ۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ہیوے، تکڑے ہیوے، طبیعت صحت ٹھیک ہے؟ ہݨ سنگت اساں ویندے پئے سامݨے چڈول ہے، نو ݙیہدے پئے ہو۔ انہیں چڈولیں دے جھوٹے شوٹے کھاندے، انجوائے کریندے، چس تے ہے۔ کیا سنگت ہے، بندہ شعر آہدا پئے، توجہ کریسو۔ چل گودا، چھک کے۔ زندگی دی خیر ہوئے، آگے تاں پڑھ لکھ کے آ ڳئے ہیں۔ ہاں۔ پر سوچ کی نہیں، پھر ساہ منگتے ہیں۔ وݙی آتی۔ پھر چل نہیں بھوڳݨ والے دا، پھر جینا بلکہ بھو منگتے ہیں۔ وݙی آتی۔ ہتھ ہتھ پیسوں۔ ہاں۔ وت ݙیکھسوں تیرے۔ ہاں۔ وݙی آتی ماما، تیرے پاس زلزلے نہ۔ گودا، ساݙے کولوں پیسے کائنی نہیں۔ فری پلاوے تاں پیندے ہیں۔ ہاں، کیویں ہݨ ݙس جیویں تیری دل آکھے۔ بڑے زور دا، پرائے پیسے دے، 10 ثانیہ کلیم اللہ دا خرچہ ہے۔ آیا سنگت ولاگ کھلا ڳئے بݨ، ماحول وی آئی پی تھی ڳئے، ݙو پچھوں سہی کڈھی سے۔ تہاکوں میلے دا سین ݙکھیندا، سین وی آئی پی ہے۔ اے سین ݙیکھ یار۔ واؤ، سنگت، اے سین چیک کرو، وی آئی پی سین ہے میلے دا۔ آخری ہے، کلیم اللہ نال ہے، آخری شوٹر ہے، مایا ماحول وی آئی پی ہے۔ ٹھیک ہے، تکڑے وے، طبیعت صحت ٹھیک ہے۔ سنگت، میݙا ہے چاچا، اوندے ٻہوں وݙے زور دے چاول ہوندے، دائرے دین پناہ میلے دے اتے سنگت فاسٹ ہوئے، ون نمبر ون میرے چاچے دے چاول ہوندے۔ سارے بھرا آسو، محبتاں ونڈیسو۔ چاچا کیا حال ہے؟ الحمدللہ۔ ٹھیک ہی وے، تکڑے۔ I am fine۔ سنگت ݙیکھو، بس دل آ تے بس میرے سنگت بات جو پاݨی گردا کرے، پیسے کائنی پر مجبوری ہے۔ کیا حال ہے؟ چاچا کیا حال ہے؟ سنگت محبتاں ونڈیسو، کتنی دکاناں ہن سئیں تہاݙیاں؟ دکاناں چار ہن ماشاءاللہ، چار۔ سنگت چار دکاناں ہن میرے چاچے دا، چار دکاناں۔ مشتاق پکوان سینٹر۔ مشتاق پکوان سینٹر۔ چاچا میرا میکوں ناں تاں آندے اڳوں پکوان سینٹر جو ݙئی آلا۔ مشتاق پکوان سینٹر۔ سارے بھرا آسو، محبتاں ونڈیسو، بقایا سنگت اساں وی چاول کھاندے پتے ہن، سارے کولوں پیسے گھندے نہیں گھندا۔ اے مارکا نال ہے، ݙیہدے پئے ماحول۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، میں تکڑا ہے، میں طبیعت صحت ٹھیک ہے۔ سوتر کیا حال ہے؟ اے گودا میݙا سنگر رضوان لشاری۔ ٹھیک ہے، تکڑا ہے، طبیعت صحت ٹھیک۔ I am fine۔ سلامت رہو، وسدا۔ وݙا حیاتی۔ چاول کھاؤں؟ پیسے کائنی ساݙے کولوں یار۔ یار، پیسے مسئلہ کائنی۔ مسئلہ کائنی۔ ݙیو حال، ٹھیک ہے، تکڑی ہے، طبیعت صحت ٹھیک ہے۔ چاچے دے کولوں چاول کھانے کولوں چاچے کے ساݙی ویڈیو بݨا، میں کہتا مسئلہ کائنی، ویڈیو بݨا۔ اے سنگت چاول ہن، اے ہݨ ݙیکھو میں کھاندا پیا، واہ۔ اے نظامی خان دے کٹھے نمبردار۔ چھوٹا ہے، کھڈونے گھندے۔ یار، نکے سنگت ایندا کم چیک کرو، اے ایندا مچھاں چیک کرو، اے کھڈونے گھندے۔ یار، نکے ٻالاں دے گھندے۔ کیڑھے چے گھندے، کیڑھے چے کھڈونے گھندے؟ او گڈیاں مڈیاں تے پستول۔ پر تیرے ٻال ہن۔ ہیں؟ تیرے ٻال ہن۔ معصوم ٻال ہن۔ گڈیاں گھندے کیویں؟ او فون کھین کر، ہائی تو لو لو، رات کوں کھیݙی پیا۔ بقایا سنگت مٹھائی گھندے پئے، مٹھائی گھندے پئے، مٹھائی گھن کے سنگت اپݨے تونسے شہر ڄلدے پئے ہیں۔ ایویں نہیں ڄلدے پئے کلیم اللہ؟ توں جلیبیاں گھندا پئے؟ ہاں۔ وݙے آ تے سنگت میلہ تھی ختم، رات دے 12 تھیندے پئے، مٹھائی شٹھائی گھندے پئے، ݙیہدے پئے ہو۔ اڄ دے ولاگ دا اینڈ کریندے پئے، زندگی رنگ دا اڳلی ویڈیو ملسوں، لو you, ٹھیک ہے۔